اے شعر ءَ عزیز مری ءَ خاص فرمائش کنائینتا، بھائیودین مری، احمد نواز مری، افضل مری، ملان مری اور نواز بروہی ءِ خاص فرمائش ایں۔ اور عزیز مری ءَ خاص فرمائش کنائینتا، بیگل رامکانی ءِ، سلیم مری ءِ خاص فرمائش ایں، امین مری ءِ فرمائش ایں، جلیل مری ءِ فرمائش ایں، محمد علی مری ءِ خاص فرمائش ایں، علی نواز مری ءِ خاص فرمائش ایں اور دبئی ءَ یا رستم ءِ خاص فرمائش ایں اور مشو وتی فنکار ندیم اسیر۔ منا فرماش بیتا شعرانی، منا گوشتا عزیزا زیدانی، ترا شعر جنگی شہیدانی، پہ شہید عطا اللہ نامی۔ شاداریں دلگوشا دوستاں، ما قصہ و کشتوں ڈکھانی، اے حب چوکی علاقہ ایں، ادا رستا گل گلابانی، حاجی پلے آخری بچے، کستریں بچ بیتا لیوانی، وتی براتانی گو سرساہ، نوجوانی وقت تی شوقانی، گڑا جند ڈگاراں میراتاں، ترا نیست کمی زرانی، گڑا کوڑی کار کھنگی ایں، کار عیبے نئے پہ مردانی۔ مڑ ڈیزل کارا گوں کپتا، کاروبار تی جندے تیلانی۔ اے سالا 2024 ایں، 16 تاریخ جنوری آنی۔ ہمے منگل بیگے نئے ٹیم، ٹیم بیتا بیگے پنچانی۔ ورنہ در کفی تی لوغا جا، کتی موکل جندے عزیزانی۔ مڑ خوش دلا یا رواں بیتا، وت سنگت گونی کروٹیانی۔ بے کپتی زڑت روانہ ایں، گڑا کالے آتکی فونانی۔ فونا گو امین مری ٹوکیں، اچو حالا گرغیں حیرانی۔ مڑا تاولاشی ما جوانو، منا لوڈے آرگی تیلانی۔ گڑا امین مری آ صلاح داتا، مرچی کاں ساہیا جانی۔ شی خوشیں دلا جا بل منا، مئی پک اپ تیاریں سفرانی۔ بلدی آخری گردیں تو داتے، درخواستیں نیخیں دعانی۔ مڑ دارو ہوٹلا پوجی، رخ داتئی بیلا روڈانی۔ نی بیلا شہرا پوجی تاں، شپ ٹیما میرا دوازدانی۔ وتی ڈیزل گاڑی لوڈ کتی، نی تیاری ایں پدی پندانی۔ زیرو پوائنٹ لانگو کتی، بدبختیں کوشتا پرندینی۔ سرکار دلا ارادہ ایں، ما مال پھلاں گڑا کلانی۔ گڑا جیپ عطا اللہ کلاں، وت سنگت گونی کروٹیانی۔ ہمت مرداں مدد خدا، پچی سودا ایں سر ساہانی۔ گر مرشی مرتگوں پرواہ نہ، ساہ گو مال ندیونی۔ ہمیں۔